مفت اصیل ککڑ، مفت اصیل ککڑ، جیرھا گھنے گھن ونڄے، مفت اصیل ککڑ، مفت اصیل ککڑ، جیرھا گھنے گھن ونڄے، مفت اصیل ککڑ۔ یار، مفت اصیل مرغا؟ جی جی، مفت اصیل مرغا ملسے تہاکوں۔ یار، چاہیدا ہے تہاکوں؟ ہاں، چاہیدا تاں ہے، ضرورت تاں ہے۔ مفت، مفت۔ میݙیاں مرغیاں گھر کھڑین، میݙے کم آوسے مرغا، میں تاں میکوں ایہو ݙے ݙیو۔ میݙی ہک شرط ہے۔ ہاں۔ میݙی شرط اے ہے، میکوں اے ݙاڈھا پیارا۔ اچھا۔ میں ایکوں بچپن ایہے جیڑھا ہا تے ایکوں پالیم۔ اچھا۔ میں ایندے بغیر رہ نہیں سڳدا۔ واہ واہ۔ اگر میں اے ݙیساں تہاکوں، ہاں، تاں میں تہاݙے گھر روز ایکوں ݙیکھݨ آندا رہساں۔ ہیں بہانے چاہ پاݨی وی پی گھندے رہسوں کٹھے۔ یار، 30، 40 ہزار دا مرغا تاں ہے۔ اگر اے ہک ادھ ݙینہوار آ ویندا رہسے چاہ پیوݨ، روزانہ چاہ پلا ݙیندا رہساں، میں کریندے تے ککڑیں کوہیساں۔ ٹھیک ہے۔ ݙیو، ݙیو سئیں مرغا میکوں۔ ٹھیک ہے، میݙی شرط تہاکوں منظور ہے؟ منظور ہے میکوں۔ میں روز آندا رہساں ایکوں ݙیکھݨ۔ ٹھیک ہے۔ میݙی ایندے نال دل۔ ٹھیک ہے۔ ایہے جیڑھا ہا تے میں ایکوں پالیم۔ میݙی ایندے نال دل، میں ایکوں روز ݙیکھݨ آندا رہساں وے۔ کائنی مہانگی شرط۔ چاہ پاݨی، روٹی شوٹی کٹھے کھا گھندے رہسوں۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ چلو ڄلو ولا میں تہاݙا گھر وی ݙٹھی آواں۔ اڄ میں پہلی ݙینہوار تہاݙے نال ڄلدا پیا۔ اُرے ڄلسو، گھر ݙیکھسو۔ جی ہاں، میں تہاݙا گھر وی تے ݙیکھ گھناں نا۔ چلو۔ ٹھیک ہے۔ ڄلو۔ ڄلو۔ آؤ سائیں، آؤ، آؤ۔ اے میرا گھر۔ ایہو گھر ہے سائیں؟ جی ہاں، جی ہاں، آؤ۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ چل۔ میں سائیں تہاکوں آکھیا نہیں، میری ککڑ ودی ہے ٻچیاں آلی۔ جی ہاں، بس جی ہاں۔ ٻچے ہݨ تروڑک تھی ویسن۔ جی ہاں۔ اوندے بعد اے والا مرغا چھوڑ۔ ماشاءاللہ سائیں، چلو ݙوہیں خوش رہ ویسن اتھاں کر، میں وی ایہو کجھ چاہندا ہاں۔ جوڑا بݨ ویسے نا۔ ٹھیک ہے، میں ڈیلی ݙیکھݨ آندا رہساں ایکوں۔ ابا، ابا، کوئی مسئلہ نہیں۔ ناشتہ ماشتہ وی کٹھے کر گھندے۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے۔ ساݙے گھر کیڑھا ناشتہ پکدے۔ لازمی بسم اللہ، ٻہو۔ جی ہاں سائیں، جی ہاں۔ تساں ٻہو سائیں، ٻہو، ٻہو، ٻہو۔ کوئی روٹی شوٹی منگواؤ ہا۔ روٹی منگویندے سے، پتہ کریندوں پکی پئی ہے تاں۔ جی ہاں، جی ہاں۔ ٻہو۔ روٹی دا تروڑ۔ سدھے تھی ٻہو آ، سدھے۔ جی ہاں سائیں، جی ہاں، جی ہاں۔ روٹی ولا منگویندے پئے سے، کھاؤ۔ جی ہاں، جی ہاں۔ اڄ دا جو نصیب ہے۔ سائیں، میرا جیڑھا ݙاݙا بابا ہا نا، ہاں۔ ساݙے دیرے چلدے ہن۔ میرا ݙاݙا وݙا سخی ہا، ساݙا ہک دیرہ ہا، اساں اتھاں کر لوکیں کوں تقریباً 100 بندہ ڈیلی روٹی کھاندا ہا، ݙاݙے میرے کنے وئی۔ او تاں میکوں نظردا پئے سائیں، ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ تے ہݨ میں وی ایئیں کیتی کھڑاں، اپݨے علاقے دے وچ پنج چھ بندے کوں ڈیلی روٹی کھویندا۔ لڳدا تاں نہیں۔ بھائی روٹی چا آؤ، جلدی چا آؤ۔ بسم اللہ سائیں، بسم اللہ، بسم اللہ۔ مہربانی سائیں، مہربانی تہاݙی، شکریہ، مہربانی۔ جی ماشاءاللہ، مرغا، آلو، ہوئے مکھݨ، ماشاءاللہ سائیں، دیسی خوراکاں کھاندے وے سائیں۔ جی ہاں، جی ہاں۔ دیسی خوراکاں کھاندے وے۔ ماشاءاللہ سائیں، ڳلیں تے خون ٹپکدا پئے سائیں۔ جی ہاں۔ ماشاءاللہ سائیں۔ ماشاءاللہ، اپݨا مال ڈھانڈا ہے پیا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ساݙا وی ڈھڳ اے مال ڈھانڈا۔ لوکے خاندان تے۔ بس روٹی دا لٻر لاتی آواں۔ ہاں۔ یار، میکوں تاں تیݙا مالک مہانگا پئے ڳئے، روزانہ روٹی دا تروڑ آ ویندے۔ چلو، اڄ بھلا اڄ بھڳتیندوں اتھ۔ آؤ۔ روٹی دے تروڑ آؤ۔ وعلیکم السلام۔ کیا حال ہن سائیں؟ ماشاءاللہ، جوڑیاں سجدیاں پن۔ جی ہاں۔ اللہ پاک تساں ݙوہیں کوں سلامت رکھے۔ ماشاءاللہ سائیں، جوڑیاں سجدیاں پن، اللہ پاک تہاکوں سلامت رکھے ݙوہیں کوں۔ اللہ تہاکوں جلدی چا گھنے اتھوں، ٹکر دے کھاپے۔ آؤ۔ ماشاءاللہ سائیں، ولا کرو اپݨا کم جیڑھا ڈیلی دا ساݙا کم ہے، چٻاؤ روٹی۔ جی ہاں، جی ہاں، بس سدھے ہتھ تھی ٻہو۔ پئے تاں ڳچی ڳیو۔ چٻاؤ سائیں، ماشاءاللہ روٹی۔ چا آؤ روٹی، چا آؤ۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو؟ جی ہاں۔ چس کیتی پئے مرغا؟ ہاں، کیتی پئے۔ میں تہاکوں آکھیا کمال دی شے اے۔ شے تاں کمال دی، جیڑھی شے نال ساکوں ملی ہوئی، او تاں غلط شے نال دی۔ ماشاءاللہ سائیں، اڄ تاں لسیاں، لسیاں۔ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ روزانہ ایویں ماشاءاللہ نویں نویں کھاݨے تاں کھویساں میں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تھوڑا ہی کھویندا ہی سانگوں جلدی جان چھٹ ونڄے۔ اوئے سائیاں، ایہو تہاݙی محبت ہے، ساکوں گھن آندی ہے۔ جی ہاں، محبتاں ودھاؤ نا، گھٹاؤ کجھ۔ اوئے یار، کیا کریجے؟ اڄ سائیں وت مکھݨ تے وصل۔ جی ہاں، دیسی خوراک ہے نا، دیسی۔ نال لسی۔ جی ہاں۔ حیاتی ہوئی حیاتی۔ جی ہاں، جی ہاں۔ ٻیا میں ککڑ ڳولݨا پوسے میکوں۔ جی ہاں، کئی تساں غریب دے گھر تھوڑی آئے ٻیٹھے وے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اساں آپ امیر سے الحمدللہ۔ روٹی ٻنہیں دے گھر کھاندو۔ ماشاءاللہ سائیں، جے تک اے ککڑ میݙے آہیں کنے ہے، میݙے ایں مزے۔ وت اڄ ولا روٹی دا کھاپا آیا کھڑے۔ میکوں تاں اے لڑ ڳئے خود۔ مرغے والا بندہ کیتی کھڑے میکوں ذلیل۔ اڄ صرف چاہ بھڄائے ادھا کپ۔ آ وے روٹی دا کھاپا، میکوں تاں توں لڑ ڳئیں، میکوں نانگ نہ کھادا، مشکی تے پیر نہ آیا تیݙے کنوں مرغا گھدومی۔ ڄلو۔ چواؤ سائیں، ڈیلی والا کم چواؤ، مال چواؤ، میں کھاواں ماشاءاللہ۔ چواؤ۔ جی ہاں۔ چواؤ، چواؤ۔ ہاں، ٻیا تاں کیا کم ہے، روٹی ملدی پئی ہے مفت دی تہاکوں۔ ٹینشن تاں کائنی۔ مرغا ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ اللہ پاک جوڑیاں سلامت رکھے۔ اللہ کرے جلدی مرے۔ چواؤ سائیں، چواؤ، روٹیاں چواؤ۔ روٹیاں کیا، چاہ دا صرف کپ ملسے، میکوں ملے ہک کپ۔ ہاں۔ ادھا تہاݙے کیتے رکھیم تے ادھا آپ پیتے وی۔ میکوں ہݨ لڳدے کھڑن گھروں کھلے جو روٹی دا کھاپا کتھوں ڳئے نہیں، کتھوں ڳول آئی ہے بندہ۔ چلو سائیں کریں گزارا، اللہ وارث ہے۔ چواؤ۔ چاؤ یار، ادھا کپ تھی ویندا چاہ دا، چاؤ۔ او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مہربانی سائیں، مہربانی۔ آ تروڑو گھنو۔ یار، ہک بندہ میکوں لڑیا کھڑے۔ جی، وت کیڑھا؟ مرغا گھن آیا مفت۔ اچھا۔ اوندی شرط ہے جو ٻیلی ڈیلی میں آوساں، سویرے اونکوں ݙیکھݨ آوساں۔ اچھا۔ ناشتہ اتھائیں کریساں۔ یار، توں میری ڳالھ سݨدیں ہک؟ ہاں۔ میں تاں آہدا جے او آوے روٹی کھاوݨ۔ ہاں۔ اوکوں آکھیں مرغا مر ڳئے خود۔ مرغا مر ڳئے؟ ہاں، نہ مرغا ہوسے تے نہ ہوسے۔ مشورہ تاں صحیح ہے۔ ہاں، ایویں کریں توں۔ لڑیا کھڑے سئیں، 10,000 دا مرغا ہے، 30,000 روپے دی روٹی کھا کے مہینہ تھی ڳئے، تاں پوری زندگی چلسے پیا ایویں۔ او بکھا ننگا ہووے تے کوئی چونا لاوݨ آندا ہوسی۔ ہاں، چونا او میکوں لاتی کھڑے، بے وقوف بݨائی کھڑے۔ ہاں۔ با ایویں جیویں مشورہ ݙیندا پئیں ایویں کریندے سے، میں آہدا مر ڳئے۔ جی ہاں۔ دروازہ کھڑکدا پئے، خیر ہے؟ آیا کھڑا ہوسے ولا روٹی تروڑݨ۔ چلو، اوکوں اڄ ایہو کجھ اڄ اوکوں ایہو کجھ آہدے سے، مر ڳئے مرغا۔ ہاں۔ یا رات کتا چا ڳئے سے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ چلو۔ چلو ڈاکٹر آ، وت اڄ مکھݨ کھاؤں تے ملائیاں کھاؤں تے چھولے کھاؤں تے وصل کھاؤں تے لسیاں پیوں۔ آؤ سائیں۔ ہنے کول کیتے مرغا؟ ہاں، ایہو روٹی دا تروڑ روزانہ آ ویندے۔ آؤ۔ خیریت ہے؟ ہاں، خیریت ہے۔ کیا بیمار ہاوی؟ ٻہو، اڄ تہاݙا تروڑ ڳولی کھڑاں، ٻہو۔ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ چواؤ سائیں کھاݨا، چواؤ، چواؤ، بسم اللہ۔ روٹی اڄ تاں تہاکوں میکوں نہیں لڳدی ملے۔ او کیوں سائیں؟ جیندے ناں دے اتے روٹی کھاندے کھڑے ہاوے، اونکوں تاں رات کتا گھیل ڳئے۔ کت کوں کتا چا ڳئے؟ مرغے کوں، مرغے دے ناں تے روٹی نہ کھاندے کھڑے ہاوے۔ ککڑ کوں کتا چا ڳئے؟ ہاں، کتا چا ڳئے۔ اڄ تہاݙا ٹکر پاݨی بند ہے۔ اڄ میرا ٹکر پاݨی بند ہے؟ جی ہاں، اوندے ناں تے کھاندے کھڑے، میں ہݨ تہاکوں کیوں کھواواں؟ اچھا، مر ڳیا ککڑ؟ جی ہاں۔ بس ڈاکٹر صاحب رووو نہ، اللہ خیر کریسے۔ میکوں ککڑ تاں ݙاڈھا پیارا ہا۔ ہاں۔ ݙاڈھا پیارا ہا میکوں۔ ہاں، کیونکہ ٹکر اوندے ناں تے جو کھاندے ہاوے تساں۔ ہیں گھر اچ اوندیاں یاداں ہن۔ ہاں۔ ہیں گھر اچ اوندیاں یاداں ہن۔ ہݨ تاں میں اتھے ساری زندگی رہساں۔ ہاں۔ میں سئیں ہݨ اتھائیں کر رہساں۔ اتھوں اتھائیں کر ہوندی خوشبو آندی ہے میکوں۔ میں اتھے ساری زندگی رہساں۔ نہ ڈاکٹر صاحب، اتھاں اوندے وٹھوں دی تاں بو تاں ہے، خوشبو تاں کائنی۔ میں اتھائیں ساری زندگی رہساں، ہݨ اتھائیں ساری زندگی تہاݙے کنے آں میں۔ برباد کروا رکھی توں، چنڳا مشورہ میکوں ݙتی۔ او تاں ہݨ اتھیں ٹکدے کوئی ساݙے گھر۔ میݙیاں ہن سئیں یاداں ہوندے نال، میکوں ݙاڈھا پیارا ہا ککڑ۔ اچھا۔ ہیں گھر اچ رہ ڳئے، اوندیاں یاداں میکوں تازیاں تھی ویندین۔ اچھا۔ میکوں ہوندی اتھاں خوشبو آندی ہے جیلے میں اتھاں کر آنداں۔ میں اتھائیں کر ہݨ ساری زندگی رہساں۔ ہاں۔